چینل ساچان۔ مئے یوٹیوب چینل ءَ لائک، سبسکرائب، شیئر بکنے و گھنٹی جنگا بیال مہ بئے، چیا کہ مئے نوکی ویڈیو شمارا آسانی سر رساں۔ ابا، السلام علیکم، پھلے دیوان، شما جوڑ ڈاڈ تگڑا، طبیعت خیر مہر بیتا بابا؟ اللہ شمے طبیعت خیر تا پدا مہر بکا۔ ہاں جناب، مرچی اما نشتگاں خیر محمد خیرو خاطرا، خیر محمد خیرو تا ہمرا گوشتا کہ اما ماسی تلیانا یک پیغامے بدیا۔ تا ہمے خاطرا مرچی اما وتی ٹیلیفون ءَ زیراں، ماسی تلیان ءِ سرا جو گوستے فون کناں، تا ہما خیر محمد خیروے جو کو پیغام استے تا ما آئیا ماسی تلیان ءَ تا سر کناں۔ آیو، گڑا بیائے چاریں خیر محمد خیروے پیغام ءَ گو ماسی تلیانا۔ تا ماسی تلیان نمبر ادا ما ایر کرتگا، ایش ٹک۔ برو با۔ بسم اللہ۔ ہاں۔ سیل کنی باری۔ رنگ لگ گئے، رنگ لگ گئے۔ ہاں۔ بسم اللہ۔ یہ مرتضی وتی نمبر ہے وا۔ اے نفس من اودا چہ کارے کپتا۔ ہاں، ہلو۔ ہلو۔ ماسی تلیان، اما موسیٰ سوتی ٹوک خنگو۔ ہو۔ او، او، مطلب دانا، او۔ بگو بارے ترا چہ کارے کپتا منی گونا؟ کار امرا نہ کپتا۔ کار جناب خیر محمد خیرو صاحب ءَ کپتا۔ ہو۔ ہمے ڈلاپی کیرو ءَ گوشے، ہمے کہ چٹکی ریشے پرے، کوئی دبلی توکا چو مرگ گٹ پوچ پوچ چیرتے۔ ہو، ہو، ہمیش۔ ہو، اے گوشگ ءَ کہ ہمے چیزے سامانا ماسی تلیانی کرا امانت تھاں۔ ہو۔ چی گوشی؟ گوشی منی چیزے سامانا جو گوستے ماسی تلیانی کرا امانتاں۔ تو ماسی تلیان اے وڑ بکاں، جناب خیر محمد خیروے جو کو امانت استاں، آہاں پدا واپس بدے۔ ہو۔ انا، منی کرا اشی سامان کجا؟ کیا بوتی سامان منی کرا آرتگاں؟ جناب خیر محمد خیرو صاحب گوشگ ءَ، 1999 ءَ من وتی چیزے سامان ماسی تلیان کرا امانت کتا۔ اما موسیٰ سوتی ترا چہ گزارش کناں، تو ماسی تلیان دلا مزن کاں، تا مردے امانتاں واپس بدئے۔ ہو۔ انا منی کرا نی، منی کرا کجا شی سامان؟ وتی ڈیڈ لاپا۔ زبری دروگا کہ من سامان ماسی تلیان کرا ایراں۔ امانت تئی کرا ایراں۔ سوراں، زراں، تلایاں، نگرایاں، نایاں، بارے چیا من ءَ تا خبر نہیں، بلے آئی ءِ سامان ءَ واپس بدے۔ انا، انا، من کہ ترا یک برے گوڑ من دروگ بنداں۔ یہ؟ امانت تئی کرا ایراں۔ انا من دروگ بنداں، ہمے ڈیڈ لاپ تئی دیما نشتہ، اے راست گوشی۔ بچار ماسی تلیان، اگر تئی کرا امانت ایراں تا بدئے۔ بچار موسیٰ، ما وا نیگا تئی نمبر نزاں، ما زانت ہمے 8 9 آخری تئی نمبر ما گے۔ تئی باز باز مہربانی، تو ہمے ٹیلیفون ءَ را گپتا، تئی دست درد مکا، پاداں پروا نی۔ ہو۔ دگہ رندے کدے پدا تو فون کو کہ اے پیم گوشی، آ پیم گوشی نہ کہ وہ تو تانے تئی رپورٹ ءَ ترا دیم، تو انچی دردے کشار نہ، تو نام نہ گرے۔ نا، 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 ماسی۔ اے وڑ مکن، اے بزگیں ملنگیں مردمے، گریب فقیریں مردمے، اشرا تانایا مبر۔ او من دگہ تانے نہ دینے۔ اگر تو فون کو تو بھی مرتگم دستا۔ ہاں۔ ار منا بھی۔ بچار تو دونے چونے ردے وارے نا۔ کپتگم ڈیلا پہ چٹو کشے دستا کہ یرچی گوشی تو اوشے ہمیشی۔ ماسی تلیان، تو جذباتی مبو۔ ما خیر محمد خیرو ءَ جو گوستے سمجھائینگ خنا، سمجھائینا۔ ہو۔ او شر شرکاں۔ انسان کیشی نا، تم شو دوئیں جیلا را دیاں۔ سالی سالی شما جیلا بہ بیتا نا، اور شما انی شر بیتا۔ اما اے قصور چیے؟ اما تو ہچ نہ کرتا، اما صرف پیغام بہ سر کنگا ہو۔ اے رندا معافی بکن، دگہ رندے آ چو نہ کاں۔ ہو۔ چے نہ نہ، اے معافی کن، ما معاف چو کنن نی۔ دونہ سے دروگ بندی کے دلان کن سامان ہی نا۔ اے رندا معافی بکن، دگہ برے آ چوشیں غلطی نہ کاں۔ یک رندے معاف بکن نی۔ ہو۔ آؤ، شریں، شریں۔ او بند کپونا، بند کن نو وتار کارا۔ دونہ سے دگرے کہ دروگا بند کے منی سامان ہی نا دلیان کے راو ہی نا۔ وتی چٹکے ریشاں دگری۔ شریں وشیں۔ اس کا مردم کارا نیرا کہ گودے ڈکے بھی جان۔ وشی، اللہ ءِ باہوٹی۔ ایشرا چو کرتو آ۔ ابا پلیں دیوان، امئے تماسی تلیانے ابر حال شما اشکو۔ امئے قصور نئے، امئے تے یک پیغامے سر کنگایا۔ جناب خیر محمد خیرو امئے کرا اتکا پریاد کرتا ماسی تلیانا مئے پیغاما سر کا۔ امئے تے ٹیلیفون ذریعہ صرف پیغام سر کتا۔ ہاں، پیغام سر کتا۔ اما دگہ غلطی نہ کتا، تانا دھمکی دے گے با۔ ہاں، شمئے باز باز منت وار۔ شما امرا سیل کنگائے، شمئے دست درد مکا، پاداں پروانے پرنچو ہستے۔ لیکن چینلا سبسکرائب، لائک، شیئر الما بکنے۔ شمئے کمنٹسانی انتظارا کنگو، کمنٹسانی تہا۔ شمارا چی اجازت لوٹو، اللہ شمئے پشت و پناہ با۔ ہر جاہ و ہر کجائے خوش تا خوشحال باتی۔ سلام علیکم۔